ہیں۔ اساں اتھاں کھڑ کے ݙردے ہیں جو پاݨی وچ گزردا پیا ہوسی۔ نظر آندی پئی؟ اے ݙیکھو، اے تہاکوں نظر آندا پیا ہوسن۔ اے آئی وی نے میرے دوستو، اے ہن ایندے وچ، اے کیڑھی جائے اوندی یار صحیح نظر نہیں آندی پئی۔ تے اے گرا حیات آلا سیفل کھڑے نے، اے نظر آندے پئے نے۔ ایں پاسوں وی پینل ٻہہ ڳئن، اوں پرلے پاسوں وی نظر آندے پئے، انوں قلعے وی پینل ٻہہ ڳئن۔ اے سارا خطرے ناک تھیا پئے، ایندا کوئی حل کونی۔ ایندے نال جیلے حل کونی، ایندا ایہو ہی حل ہے۔ اے تہاکوں میں ایں جیڑھی جاہ تے کھڑاں، ایندی بیک سائیڈ تہاکوں میں ݙکھاواں چا نا، تساں کوں ایندی بیک سائیڈ اتنی کیوں جھکی ہے؟ اے ایں جاہ تے پاݨی گزردا رہیا ہے۔ اے سارا تہاکوں ونڄ کے ایندا میں وزٹ کروینا، اور کیوں اتنا اے جھکا ہے، ٹھیک ہے نا؟ اے میرے دوست، ڳالھ سݨو، ایندا بند نہ کیتا۔ اے اڳوں او سامݨے نظر آندی پئی نے، او کھیارے والی پلی نے، ٹھیک ہے؟ اے سارا پاسا ننگا ہے، تمام دوست ݙیکھ سڳدے وے۔ اے گرا حیات آلا سیفل کھڑے نے تھیا، اے وچالے دے وچ پینل ٻہہ ڳئے نے۔ اے میرے دوست، اے تہاݙی نہر ہے، اے واپڈا دی نہیں، اے سی آر بی سی دی نہیں، اے کہیں دی نہیں، اے نہ ایگریکلچر دی، اے تہاݙے ہے۔ تہاکوں ہک تحفہ ملا ہے، اللہ تہاکوں تحفہ ݙتا ہے، اے تحفہ اپݨے ہتھوں نہ کھسو۔ میرے دوستو، رل مل کے ایکوں بݨاؤ۔ تہاکوں اے سارا نظارہ ݙکھیندا پیاں۔ اے نظر آندا پئے نے، اے سارا کھݙ جیڑھی بݨی رہی ہے۔ اے 14 مہینے پاݨی جیڑھا گزردا رہیا ہے، تاں اے کیڑھی جاہ ہے، ایندی کیا کیتا ونڄے اور ایندا خطرہ ختم تھیا ویسی۔ ایسے بے کھیارے والی پل سݙیندی ہے اور گرا حیات آلا سیفل ہے، اینوں اے گرا حیات آلا سیفل سݙیندے۔ تاں اے ݙیکھ گھندے وے، اے جیڑھی جاہ ہݨ جھک کے نا تہاکوں نظر آندا پئے، اے نہر دے بیڈ کول وی جھکا ہے۔ تاں میرے دوستو، اے سامݨے جے تاں کݨک جا اے گنا نظر آندا پئے، اے سارا جیڑھا سیدھا ہے نا، اے یقین کرو، اے بھرو چا، اے کݙہیں تہاݙی چشمہ رائٹ بینک کنال دا نقصان نہ تھیسی۔ رمک کوں لا کے پروئے تک جتنے زمیندار وے، ہزاراں تے کہ لکھاں دی تعداد تے تہاݙے ٹریکٹر ہن، ٹھیک ہے؟ تے وت تساں اتھاں لڳے آؤ، کم از کم ہک ہک، ݙو ݙو، ترے ترے، چار چار گھنٹے اتھاں لڳ ونڄن ٹریکٹراں دے۔ اے تہاکوں مٹی وی نال ملدی ہے، ڈرین ہے نال۔ بھئی مٹی نہ ملے تے ایندے نہر دی کتنی مٹی نکتی پئی ہے۔ ایں جا کوں بھریا ونڄے، ایندے اتے کم از کم نا، ایں جا کول چشمہ رائٹ بینک کنال کول گھٹ وی گھٹ 100 فٹ تساں پرتے ایندا جیڑھا پاݨی ایہو آندے جیڑھا جھک کھڑے تھیا، تاں 100 فٹ تساں کم از کم ایندا بھر چھوڑو، ایندا بیڈ جیڑھا پچھلا پاسا ننگا ہے، ایکوں مکمل بند کر چھوڑو، تاں انشاءاللہ اے کݙہیں کول وی خطرہ نہ ہوسی۔ کیوں جو اتھاں پاݨی وسدا رہیا ہے، کتنا وݙا نقصان کیتا۔ ایویں جو پاݨی ڈٹھا ہے، ساری اے تہاکوں نظر آندی پئی، اے کھݙاں بݨا ڳئے، انہاں کھݙاں کوں بھریا ونڄے، ٹھیک ہے، انہاں کوں گنیاں تک اے جاہ بھری ونڄے، انشاءاللہ کݙہیں ایں جاہ دا خطرہ نہ ہوسی، کہیں قسم دا اتھاں ولا ڈیفیکٹ نہ ہوسی۔ نہ تاں روزانہ چک چک یار، اڄ چشمہ رائٹ بینک کنال تے اے مسئلہ تھیا کھڑے، اڄ اے مسئلہ تھیا کھڑے، اڄ او مسئلہ تھیا کھڑے۔ ایندا ایہو ہی حل ہی نے میرے دوستو۔ اے ہک ݙیہاڑ ایویں ونگار کرو چا، مشورہ کر کے تہاݙی تلا ڈومرہ دا ہے، نہ حاجی مہر شاہ استرانے دا ہے، نہ حاجی عصمت خان دا ہے، نہ ٻئے تقریباً وݙے وݙے زمیندار ودن تھئے۔ اے میرے سوہݨے ݙیہدے پئے وے، نہ سلیمان امین والے دا کم ہے، نہ ماڑھے والیاں دا کم ہے، نہ پروئے والیاں دا کم ہے، نہ تحصیل تونسہ والیاں دا کم ہے، نہ تحصیل پروئے والیاں دا کم ہے۔ اے سارے ݙوہاں تحصیلاں آؤ، اے کتنے مینراں تھیندن اتھاں پیسے جمع کر کے، مہربانی کر کے پیسے نہ ݙیو، ٹریکٹر اپݨے گھن کے آؤ۔ بالکل آ کے اتھاں اپݨا کم کراؤ، اے ایکوں محفوظ بݨاؤ، ٹھیک ہے؟ اتلا بن والا پاسا ہی محفوظ بݨاؤ، اے پاسا ہی محفوظ۔